بچیوں کے قاتل آپ 24 گھنٹے میں ڈھونڈیں گے۔ خبر شامل کرتے ہیں کوئٹہ سے۔ سرفراز شاہ کی رپورٹ کے مطابق معروف آرٹسٹ اور صحافی شاہینہ شاہین بلوچ کی یاد میں شہید شاہینہ شاہین اکیڈمی آف آرٹس کی جانب سے کوئٹہ پریس کلب میں پروگرام منعقد ہوا، جس میں ڈپٹی کمشنر کوئٹہ شہک بلوچ، سوشل ویلفیئر مکران کے ڈائریکٹر محمد عبدو بلوچ، سماجی کارکن لیکچرار گوہرام رند، نیشنل پارٹی کے رہنما گوہرام اسلم بلوچ اور سیاسی، سماجی اور طلبہ تنظیموں کے دیگر رہنماؤں نے شرکت کی۔ پروگرام میں معروف پروفیسر، ادیب اور شاعر اے آر داد بلوچ، انسانی حقوق کے کارکن جلیلہ حیدر، آرٹسٹ اور اینکر کاشف محمد، کیچ سول سوسائٹی کے کنوینر التاز سخی، بی ایس او کے مرکزی انفارمیشن سیکرٹری بالاچ قادر، آرٹسٹ ربی بلوچ اور شاہینہ شاہین کی ہمشیرہ معصومہ شاہین نے خواتین کے حقوق اور شاہینہ شاہین کے حوالے سے خطاب کرتے ہوئے کہا۔ ما نزانت کہ یکے کیت و مئے جنتیں زندگی ءَ دوزہ ءَ بدل کنت و روت۔ بلے شاہو، تو ہست ئے، تو مئے دلانی تہا ہست ئے، تو ابدمان ئے۔ ترا من وتی گوارانی دروشم ءَ گنداں، ترا من تئی آرٹانی دروشم ءَ گنداں، ترا من تئی کارانی دروشم ءَ گنداں۔ وہدے کہ من تئی کاراں کناں، من انچو سما بیت کہ من تئی گوما ہوراں، تو منی گوما ئے۔ شاہو، منی ماہ دروشمیں گوارک، دائم نمیران ئے۔ گڈسرا من وتی درائیں قوم ءِ و ہر بلوچ راج ءِ گوں دل ءِ جہلانکی ءَ منتوار باں کہ اگاں من ہرچ وڑیں گامے چست بہ کناں، چاہے آ ایونٹے ءِ شکل ءَ بہ بی، چاہے آ پروٹسٹے ءِ شکل ءَ بہ بی، چاہے آ کیمپینے ءِ شکل ءَ بہ بی، آ یا دگہ پڑے ءَ بہ بی، منی بلوچ قوم ہر وہد ءَ منی گوما اوشتاتہ، منا سپورٹ کنگا اِنت۔ مئے سرجمیں زندگی ءَ گپ جنگ باز آسانیں کارے مئے نزیکا، بلے کردار ءِ حساب ءَ ہما ڈول بیگ سک باز گران اِنت۔ پمیشکا مئے زندگی ءَ ہمینچو گپ کہ بیتا، انقلاب و تبدیلی نہ اتکا، ادارکی مارا جوش و جذبہ ءِ دلانی تہرانی سرینگ ءِ کار بیتا۔ ہما مردم ءِ سرا کہ مجلس بی، ہمائی جند ءِ سرا گپ جنگ لوٹی۔ اگر ہم دیکھیں، موت سے ہمیں کتنا ڈر لگتا ہے؟ موت سے ڈرنے والے لوگ بہت ہوں گے، جن کا نظریہ نہ ہو، جن کا سوچ نہ ہو، جن کے اندر ہمت نہ ہو، ان کے لیے زندگی ہی سب کچھ ہوتی ہے۔ لیکن جس انسان میں آگے بڑھنے کی چاہت ہو، دنیا کو خوبصورت بنانے کی ہمت ہو، وہ سوچ رکھتا ہو، اس کی خیال خوبصورت ہوں، تو اس کو موت سے ڈر نہیں لگتی۔ شہید شاہینہ آج ہم میں اگر نہیں ہیں، تو اس کے لیے اتنے سارے لوگ ہم اکٹھے ہیں۔ ہم کہتے ہیں کہ یہ کیسی حکومت ہے کہ چلے ہر قاتل نامعلوم ہوتا ہے۔ شاہینہ شاہین کا قاتل تو معلوم تھا، اس کا معلوم ہے، آپ اس کو کیوں گرفتار نہیں کر رہے؟ اس پر کتنے کیا کارروائی ہوئی ہے کہ 2 سال ایک خاتون، وہ بھی ایک تخلیق کار، ایک نامور قتل ہوتی ہے، ہمارے ہاں چپ ہے۔ ممکن ہے کہ اس کی کلاس میں فرق ہوگی، طبقہ ہے نا۔ سرمایہ کے بچیوں کے قاتل آپ 24 گھنٹے میں ڈھونڈیں گے، ورکنگ کلاس کا آپ ڈھونڈیں گے نہیں، کیونکہ ان کے پاس ریسورسز نہیں ہے کہ وہ جنگ لڑیں۔ تو میں آتیا ما شما یک انچیں چاگردے ءَ نشتگ آں کہ آودا مردم ءِ دم گٹی، ما گوشاں کہ انسان ءِ ساہ پر نہ بیت۔ و اے چاگرد ءَ اگاں کسے ساہ کشگ ءِ کوشش بکن، ساہ پر بیگ ءِ کوشش بکن، تو الم آئی ءَ را برداشت کنگ نہ بیت۔ شاہینہ بلوچ سماج ءِ یا کہ من گوشاں کہ اے چاگرد ءَ کہ ما زند گوازینگ ءَ ایں، اے سسٹم ءِ توکا یک انچیں کریکٹرے کہ آئی ءَ ساہ کشگ ءِ کوشش کو، آئی ءَ رنگانی اندر ءَ، پینٹنگزانی اندر ءَ زندگی ءَ را پیش دارگ ءِ جہد کو۔ ہما زندگی کہ مرچی من تو اور اسپیشلی مئے شمئے چاگرد ءِ توکا ہرچ یک فیمیلے ہمیشی ءَ گوں بندوک انت۔ آئی وتی تھیمز من وتی سرا اور جنی آدمانی سرا ہمے واسطہ ایر کرتا کہ جنی آدمانی جو ہما حق ایں، ہما ویلیو ایں، آئینا ہما ویلیو ہما جاگہ آرا برسی۔ آخر میں کوئٹہ پریس کلب کے سامنے شہید شاہینہ شاہین کی یاد میں شمع جلائی گئی۔ اس موقع پر شاہینہ شاہین کی بہن زہرا شاہین نے کہا کہ 5 ستمبر کو شہید شاہینہ شاہین کے قتل کے افسوسناک واقعے کو 2 سال مکمل ہو گئے۔ آئی ءَ چہ پد ما کیس ءِ بارہ پولیس ءِ گوما کہ رواں رابطہ کناں، گپ کناں، آ مارا ہر ٹیم ءَ ڈیلے پہ ڈیلے دنت کہ باندا پوشی دستگیر کنگ بی، باندا پوشی دستگیر کنگ بی، باندا پوشی دستگیر کنگ بی، ماہ ءُ 2 ماہ بعد دستگیر کنگ بی، انچو انچو کنگ ءَ تک کہ انو 2 سال گوستہ مئے کیس ءَ کہ ما ادا تک کہ سراں کہ 2 سال ءِ توکا انگت کہ شاہینہ شاہین ءِ وڑیں یک آئیڈیالوجی ہے، یاد رہے، تربت کے پی ٹی ایس ایل کالونی میں شاہینہ شاہین کو 5 ستمبر 2020 کے دن دہاڑے گولیاں مار کر قتل کر دیا گیا تھا۔ فیملی کی مدعیت میں ان کے شوہر نوابزادہ مہراب گچکی اور اس کے ساتھی کے خلاف قتل کا ایف I R درج کرائی گئی۔ ان کے شوہر نوابزادہ مہراب گچکی تاحال فرار ہے۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں تاکہ مکران سمیت بلوچستان کی خبروں سے جڑے رہیں۔